السلام عليكم. كنتمنى انكم تكونوا بخير وعلى خير كيف ديما. معكم هشام من قناه هشام سكولن. اذا اليوم on va voir le quatrième cours اللي هو le principe d'inertie au niveau ديال les troncs communs scientifiques. دونك هذا هو السومير اللي غنخدموا عليه في هاد لا فيديو هادي. الا بغيتوا تعرفوا اكثر على هاد لي سوجي هادو restez avec nous. Donc, le système, c'est tout objet qu'on veut étudier mécaniquement, ça veut dire déterminer toutes les forces exercées sur lui. Donc, on doit déterminer le système dans un premier temps avant de terminer les questions ou bien les exercices. Donc, ce système-là, pour vous, il est soit de type système isolé, soit de système pseudo-isolé. Alors, c'est quoi un système isolé? Donc, un système isolé qui ne soumis à aucune force. Ça veut dire aucune force n'exerce une action sur lui. يعني أنه هنايا ما كتكونش عندك يعني لا فورس aucune force ما كيكون حتى فورس aucune force يعني هنايا ما مطبقة عليه حتى قوة. وهذه بطبيعة الحال كتكون لو كا ايديال اللي ما عندناش بيان سور امبوسيبل تلقاها حيت يعني او موان غتلقى لا فورس او لا يعني لاكسيون دو لير الهواء إذا ما كانت حاجة. Donc, de l'autre côté, il y a le système pseudo-isolé. Alors, شنو le système pseudo-isolé? Alors, تقريبا يعني باش نوصلوا لهذا le système isolé كنخدموا بلو système pseudo-isolé. Donc, le système pseudo-isolé هو اش؟ هو un système يعني إلا كان عندنا la somme des forces. Alors, la somme كتكتب بحال هكذا la somme des forces إلا كانت كتساوي زيرو أو لا لو فيكتور نول فهنايا كيكون عندك ان سيستيم اللي هو بسودو ايزولي. صافي ça veut dire إلا كانت عندك مثلا بي بلس ار كتساوي زيرو نول لو فيكتور نول الوغ هنايا كتقول انا عندي بسودو ايزولي يعني سيستيم بسودو ايزولي هو اللي غنخدمو به يعني في لا بلوبار دي طون. دونك هاد لو سيستيم بسودو ايزولي on va déterminer et définir le centre d'inertie et après on va énoncer le principe d'inertie qui va nous faire aboutir à la relation barycentrique. Donc le centre d'inertie c'est un point, donc c'est un point le corps voilà que c'est un seul point qui vérifie يعني أن غتكون عندها غتكون عندها لو موفمون rectiligne uniforme quelle que soit يعني la nature de la trajectoire de ce corps-là. Par exemple, il a كانت عندنا une trajectoire. Alors, إذا كان عندنا une trajectoire اللي هي rectiligne يعني مستقيمية دونك هنايا غنلقاو أن يعني كاينة ان سول بوين يعني هنايا هاد البوين A مثلا غتكون عندها un mouvement اللي هو rectiligne uniforme quelle que soit la nature du mouvement. Ça veut dire إلا كان عندي rectiligne راه غتكون rectiligne uniforme. إلا كان عندي dans le cas ديال curviligne يعني منحني مثلا داير بحال هكذا curviligne
يعني منحني. الوغ في هاد الحالة هادي هاد ال A هادي غتكون عندها également غيكون عندها un mouvement اللي هو rectiligne uniforme. Ça veut dire il ne change pas. يعني ديما عندها واحد لو موفمون rectiligne uniforme quelle que soit la trajectoire المسار ديال لو كور ولا لو سيستيم étudié. Donc يعني chaque solide, إذا بغينا نقولو définition, chaque solide possède un point particulier G, donc on l'appelle G. هاد G هادي يعني إلا بطبيعة الحال هنايا كنتكلمو في لو سيستيم، إلا كان عندنا ان سيستيم اللي هو بسودو ايزولي ماشي n'importe quel système. Donc ce point غتكون en mouvement rectiligne uniforme. Vous savez? Donc إلا كان عندنا لو سيستيم، دونك إلا كان عندنا لو سيستيم ايزولي غتكون عندنا هاد البوان هادي. مزيان. الوغ قلنا بلا لو سيستيم بسودو ايزولي إلا كانت عندنا لا سوم دي فورس كتساوي لو فيكتور نول فكيكون عندنا سيستيم بسودو ايزولي. داكوغ دونك هنايا قلنا إلا كان عندنا عاوتاني بسودو ايزولي لو سيستيم فهاد ا هادي يعني اولا جي لا بلوبار دو طون on l'appelle G. Donc هاد G le centre d'inertie سميتو G هادي كتكون عندها لو موفمون rectiligne uniforme quelle que soit la trajectoire ديال le corps étudié. مزيان. دابا on va énoncer le principe d'inertie. Donc هاد le centre d'inertie اللي هو G il va nous servir à élaborer un principe qu'on appelle principe d'inertie. Le principe d'inertie. Alors يعني عوض ما غنكتبو لكم غير هكذا باش تعقلوا عليه، لان الا بقيت كنكتب في لي مو هكذا قليل اللي غيستافد. دونك هنا شنو غنقولوا بلا si عندنا la somme, donc si la somme des forces égale au vecteur nul. هنا شنو قلنا كيكون ملي كتكون عندنا la somme des forces égale au vecteur nul؟ كيكون لو سيستيم étudié كيكون pseudo isolé. donc هنا غيكون عندنا لو سيستيم هو pseudo isolé. مزيان غيكون عندنا pseudo isolé. d'accord. alors إلا كان عندنا هاد la somme des forces égale vecteur nul يعني أن لو سيستيم il est pseudo isolé. هنايا عندنا deux cas. Le centre d'inertie de ce corps اللي هو G il est en repos. Ça veut dire quoi? Ça veut dire que la vitesse de ce centre-là, de ce point-là, elle est nulle. يعني هنايا حيت en repos ما كايناش vitesse. soit أن غيكون عندنا هذاك G غتكون عندنا لو موفمون. دونك G عنده واحد غتكون عنده موفمون اللي هي rectiligne uniforme. وكيف ما شفنا من قبل un mouvement rectiligne uniforme ça veut dire que la vitesse elle serait constante. donc la vitesse elle serait constante. alors هنايا نبدلوها شويه. alors هنايا je répète. قلنا si la somme des forces est égale au vecteur nul يعني ما عندناش يعني la somme des forces égale au vecteur nul هنايا le système serait pseudo isolé. يعني غيكون عندنا un système اللي هو pseudo isolé. alors هاد الشيء هذا ça veut dire que
soit G, le centre d'inertie avec le corps, avec le système, est en repos, la vitesse, sa vitesse est nulle, ou bien avec le point G en mouvement rectiligne uniforme, ça veut dire que sa vitesse elle serait constante. Vous savez? Donc, c'est l'énoncé le principe. Alors, d'abord, je fais le centre d'inertie ou le principe d'inertie. D'abord, on va parler de la relation barycentrique. Alors, relation barycentrique. Donc, c'est le dernier volet. Donc, هنايا باش نحطكم في الصورة شنو واقع. دونك هذاك لو سونتر دينيرسي اللي كنا كنتكلموا عليه، يعني ببساطة هو لو سونتر ديال نابورت كيل كور، ولكن غير هادوك لي فورم جيومتريك اللي حنايا عارفينهم، الاشكال الهندسيه اللي هما يعني عاديين عندنا. مثلا بحال دابا الا كانت عندنا هادي، الوغ حنايا عارفين ان هاد لو بالون ولا لو سيركل لو سونتر دينيرسي جي ديالو هو هذا، هو اللي في السونتر هنايا. الا كان عندنا مثلا ان كاري، مثلا ان كاري، دونك ان كاري، دونك هنايا حتى هو عارفين ان الا درنا هكذا السونتر ديالو غيكون هذا هو لو سونتر دينيرسي جي، هو هذا اللي هنا. مزيان. الا كان مثلا تريونغل مثلا بحال هكذا، دونك حتى هو نقدروا نعرفوا فين كاينه لو سونتر دينيرسي اكسيتيرا اكسيتيرا. دونك هادو معروفين، مي المشكل هو فين؟ هو ان مثلا الا خدينا هكذا، يعني درنا هكذا، خدينا دو كور اون ميم طون وبغينا نعرفوا لو سونتر دينيرسي ديالهم، فين غيكون لو سونتر دينيرسي؟ واش هنا واش بيناتهم، واش في هاد الجهه؟ دونك هنا كاين مشكل، هنا غيكون مشكل. الوغ pour résoudre ce problème-là, on utilise la relation barycentrique. Alors, la relation barycentrique, qu'est-ce que كتقول لك بلا الا كان عندك deux corps ou bien 3 ou bien 4. انا كنفضل ما نديرش لا سوم ديال لا سوم، ما غنديرهاش. غنعطي مثلا الا كان عندي deux corps بحال هادو، مثلا هذا غنسميوه جي 1 وهذا غنسميوه جي 2. الوغ الا كان عندي هاد الجوج هادو، فلا ريلاسيون و اون بيتيت رومارك. الوغ هنايا راه كتلاحظوا راه هنايا لو سونتر دينيرسي et le centre de masse ديال لو سيستيم sont confondus. C'est le même point, يعني عندنا le même point, centre de masse, de masse. هذا ما تكلمتش عليه، علاش؟ لان تقريبا ما عندكم ما ديروا به. دونك centre de masse هو يعني c'est le même que le centre d'inertie. Donc on suppose que centre d'inertie, donc c'est le même point. داكشي علاش centre de masse ما غنتكلموش عليه بزاف. الوغ هنايا كيف ما قلنا العلاقه شنو كتقول لك بان OG، donc il a qu'un le centre, le vecteur OG. Alors G, c'est le centre d'inertie du système كامل. Donc هذا كله عنده un centre d'inertie اللي هو G. غيكون quelque part entre G1 et G2 bien sûr. Donc هنايا هذا هو G، يعني le centre d'inertie ديال le système كله. Triangle plus cercle. هاد او هادي سي ان بوين فيكس او بيان لوريجين. الوغ هادي بارفوا كنحدوها، يعني كنديروها سوا كتساوي مثلا هاد جي 1 سوا كتساوي هاد جي 2، وديك الساعات كتحيد. دونك هادي غنشوفوها في اون ابليكاسيون تو تالور. الوغ او جي كتساوي، دونك هنايا كتساوي الوغ لا ماس. دونك هذا الا كانت عنده اون ماس، هذا عنده اون ماس M1 وهذا اون ماس M2، دونك هنا غتولي عندي M1 fois OG1 plus M2 fois OG2 vecteur.
divisé par la somme ديال هاد لي ماس هادو. Bien sûr, il y a 3 corps, on va dire M1 fois G1 plus M2 fois G2 plus M3 fois G3 ou le test on va dire M1 plus M2 plus M3 etc. et ainsi de suite. Il y a 4 ou 5 غير هو هنايا كيقدروا ما يسميوهاش OG1 يقدروا يسميوها مثلا OA OB دونك نتايا غتشوف شنو هو شنو عطاو هذاك لو سونتر دينيرسي ديال شاك كور ونتايا غتحطو هنايا. Alors, c'est grosso modo la relation barycentrique. Donc, il y a une application parce que donc, on va voir une petite application. Un système est formé de deux parties. Une barre AB homogène de masse M1 et de centre G1 soudé à un solide homogène de masse M2 et de centre G2. Déterminer la position de G de ce système par rapport au point G, au point O. Donc, O il est confondu avec A. Donc, on a seulement deux corps. Alors, le premier corps, c'est la barre AB. Donc, la barre AB, on a G1. Le deuxième corps, on a le centre d'inertie G2. On a l'axe X, de l'abscisse. Alors, pour commencer, on va utiliser la relation barycentrique qui fait من قبل. Donc, شنو شفنا؟ هنايا عطينا O, donc simplifier les choses, donc غنخدمو toujours O. Alors O G كتساوي دونك في هذه الحالة هذه غنديرو هاد لا باغ هادي اشنو عندها لا ماس M1 دونك غنديرو M1 وعندها G1 دونك غنديرو O G1 بلس الاخرى عندها M2 fois O G2 divisé sur leur masse. Alors leur masse غنديرو la somme donc باش ما نبقاوش la somme غنديرو لها هي M كبيرة يعني أن M grand M هي la masse ديال le premier corps plus la masse ديال le deuxième corps. Parfait. Donc هنايا غيبقى عندنا un petit problème هو comment on va se débarrasser من هاد le vecteur باش يبقى عندنا les distances. Donc هنايا غنديرو la projection sur X. Alors هنا إلا لاحظتو اشنو عندنا أن O و G1 و G2 و هاديك G ف يعني forcément ils vont être sur le même axe اللي هو X. و bien sûr G impossible تكون هنايا. دونك ضروري خاصها تكون سوا هنا سوا هنا المهم سوا هنا كاع المهم تكون كيلكو باغ هنا. الوغ اذا كانت هنا دونك عندنا او جي سي يعني عندهم بعدا لا ميم ديريكسيون دونك نكتبوها. الوغ او جي 1 جي 2 جي 3 ont la même direction. Ça veut dire quoi? Ça veut dire كينتميو لنفس المستقيم يعني هذه هي لا ديريكسيون و لو سونس عندهم حتى هو لو ميم سونس. علاش؟ لان او جي دونك او هنايا و جي غتكون كيلكو بار ايسي او جي 1 حتى هي هنا او جي 2 هي هنا. دونك عندهم هما كلهم عندهم لو سونس ديال اكس عندهم لو سونس ديال اكس. ça veut dire que ils sont positifs. الا درنا لا بروجيكسيون sur OX. دونك لو كانت جي كاينه هنا فهاد او جي هذه غتكون دايره بحال هكذا. ça veut dire que OG et X n'ont pas le même sens. دونك هنايا في هذه الحاله خاصنا نديرو موان او جي ولكن هذه الحاله ما غتصادفوهاش. دونك الحاله اللي غتصادفوها هي انهم tous ils sont positifs tous les points وبالتالي فمن هنا غتكتبوا seulement هاد لا فراز هذه projection sur OX وتكتبوا نيشان
او جي غتساوي لينا هي ام ان فوا او جي ان عفوا plus M2 fois OG2 sur M1 plus M2. مزيان. دابا نشوفو اشنو عطينا. الوغ هنايا خاصنا OG1 دونك عطينا OG1 هي 20 سنتيمتر وعطينا OG2 اللي هي 50 سنتيمتر وعطينا M1 كيلوغرام 1 كيلوغرام و M2 1 كيلوغرام. الوغ هنايا بغينا نحدو حنايا دابا الأوجي اون متر. دونك إلا بغينا نحدوها اون متر نحتاجو أن هادي تكون بالمتر. أما هاد ام ان هادي ف ام ان مع ام غيتختازلو، يعني ماشي مشكل أننا إلا درنا بالكيلوغرام. دونك غتعطينا بحال هكدا. الوغ أوجي ان هي 1 كيلوغرام 20 سنتيمتر. دونك هنايا غتعطينا الوغ OG كتساوي M1 قلنا هي 1 كيلوغرام غنضربوها في OG1 اللي هي 20 سنتيمتر غنحولوها للمتر. دونك إلا بغينا نحولو من سنتيمتر للمتر كنضربو في 10 لا بويسونس موان 2 بلس الأخرى فيها 2 كيلوغرام مضروبة في OG اللي هي 50 سنتيمتر غنضربوها في موان 2 10 لا بويسونس موان 2 باش تحول للمتر وغنقسمو على 3 اللي هي 1 بلس 2 لي ماس لا سوم دي ماس ونحسبوها. شوفوا الكالكولاتريس اشنو غتعطينا. الوغ هنا عندنا 1 فوا 20 هي 20 دونك غتكون عندنا 20 10 لا بويسونس موان 2 بلس 2 فوا 50 10 لا بويسونس موان 2 كتساوي ديفيزي بار 3 غتعطينا هي 0,4. بيان سور سي 0,4 متر. Donc هنا تعطينا 0,4 mètres. Donc vous voyez que c'est très simple d'utiliser la relation et il simplifiait beaucoup de choses. كنتمنى انكم تكونوا استفدتوا معايا مزيان من هذا الفيديو هذه. الى فيديو اخر ان شاء الله وشكرا. بخير لاباس هانيه. صباح النور. صباح الخير. صباح التسجيلات وياه